السلام علیکم، چون شما؟ جوڑ جاڑ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ مرچی ما در اتکا روگیں ملیر امام بخش مارکیٹ ءَ، مئے وین آئیگیں، اے وین روتیں مئے کرا چے۔ ما اتکیں مارکیٹ ءَ سر بیتیں، وین ءِ توکا من ویڈیو نہ بنائیں، چیا کہ وین ءِ توک رش ءَ، جنی آدم بازیں، وین ءِ توکا نشتنی کسے ظاہر بی شر نہ لگی۔ رویں داں مارکیٹ ءِ توکا، مارکیٹ ءَ چون رش اے داں ویڈیو بنائینگ ءَ نہ بی، بلے چاراں پدا بی۔ میمن گوٹھ ءَ لازم ویڈیو بنائیناں، مارکیٹ اگر بنائینگ بیت نہ بیت، مارکیٹ ءِ کاراں کنیں گڑا رویں میمن گوٹھ ءَ۔ میمن گوٹھ ءَ مرچی شمارا پیش داراں۔ ادا رویں ساری ءَ وتی گداں دئیں ٹپا ءَ۔ ٹپا والا دیر کناں گدانی تیار کنگا، نہ کہ ٹپا والا مئے گداں تیار کن، ٹپا جاں، ما مارکیٹ ءِ دگہ کاراں کنیں گیشیں۔ مارکیٹ والا چو چار ہمارا۔ گداں بریں ٹپا والا ءِ کرا ایر کنیں، اے سوج دئیں کہ کجام ٹپا بہ باں۔ گد گون نہ ٹپا ءَ۔ ٹپا ایشاں سجی ٹنگتگاں۔ ہمدا چہ چاریں کجام ٹپا ءَ دوست کنی، ہما ٹپا ءَ جنیں۔ ادا ما گد زیریں، سریگ، شلوار، پشک۔ مارکیٹ ءِ توکا ویڈیو بنائینگ نہ بیگی، رش اے، بلے پدا بھی کوشش کنگا کہ شمئے واسطہ کسانیں ویڈیو اڈ بکناں۔ ادا ہول سیل دکان ءَ مارا یکے ءَ دات کہ منی واسطہ شاپر بیارتے گوں شیرانی واسطہ، ما ہمائی واسطہ شاپر زیرگا اتکگیں۔ ہول سیل دکان بھی ادا باز آں، امام بخش مارکیٹ ءِ دیم ءَ بازیں چیزے دکان استیں ہول سیل ءِ۔ مردم کایاں وتی دکان ءِ واسطہ سامان زیراں۔ ادے کار کتا، ما نی رئیں ڈن ءَ رکشہ ءَ بئیں، رکشہ ءَ زیری رویں میمن گوٹھ ءَ۔ وین ملیر ءَ نیایاں مدام۔ میمن گوٹھ ءَ چہ رئیں وین ءَ بئیں۔ ما شاپنگ کو، ما روگیں وتی میتگا۔ ادا چہ رکشہ ءَ سوار بینن، دیما رویں وین ءَ سوار بیں۔ ادا مئے وین نہ ایت، میمن گوٹھ ءَ چہ مارا وین زیری، کاٹورا ڈاک بارتیں۔ اے میمن گوٹھ ایں۔ ما اتکیں میمن گوٹھ ءَ وین ءَ سوار بیں۔ شیرین، اے میمن گوٹھ ایں نا؟ گپ تو وت کن۔ اے فروٹ والا ایں۔ دیما بر اے کمو۔ ما ایشی ءَ گر رہے اتنا کنی، اے فروٹ والا ایں۔ اے میمن گوٹھ ایں، ما روگی لسی ورگا۔ لسی اے، ایشی بری کجا سمیرا برگی لسی ورگا۔ روڈ پار کنگ دا سک گران ایں۔ ما روگی لسی ورگا، لسی آں گڑا شمارا پیش داراں۔ اتکی لسی والے دکان ءَ، بلے لسی ایشی ہلاس بیتگاں۔ ما کس کنجا جتگا رندا۔ مارا وش چے لسی نہ رست، مارا بھی وشی پان زیرگا۔ تو چاریں وشی پان وش ایں، اناں میمن گوٹھ ایں۔ اے بدل چپل والا ایں، اے فروٹ والا ایں۔ چاریں وشی پان والا ایں، برگر والا ایں۔ منی سر چکرگیں پاپانا، نشتگاں اکیلا من دیوانا۔ پکا چالیا؟ پکا۔ نے؟ پکا چالیا نے؟ مسالہ سک باز کنے نا۔ وشیں پان والا ایں۔ ما وشیں پان آرڈر داتا نی، مرا بھی جلیبی گرگا۔ جلیبی۔ شیدے جلیبی سک وشاں۔ چارنے۔ چتورا۔ اے 50 جو جلیبی دی، 50 روپیہ جو جلیبی۔ اے باپک والا اے، باپکا زیرگیں۔ اے میمڑ گوٹے شمارا سیرا کنائینگا مرچی۔ اے میمڑ گوٹے، میمڑ گوٹ بھی باز وشیں۔ کدی گڑا شما کائیتے میمڑ گوٹا بھی بیائے۔ چوڑیک والا اے، سمیرا چوڑیکا گریں، براتانی سیر شاپنگ اتکا سمیرا۔ اے میمڑ گوٹ بازار ایں، ما مارکیٹ جتا اتکگیں۔ میمڑ گوٹ بازار۔ اے اناں ور اسنیپ پدا آواز کشے بلے شیرین وت گپ کن۔ میمڑ گوٹے سندھیانی بازار ایں۔ ما ادا اتکگیں ڈیری گرگا، ما اودا شمشتگیں۔ ادا اتکگیں ڈیری گرگا، اے صابن والا اے۔ مٹاں چہ سندھیانی مٹاں، رومالاں، اے مردینی گداں۔ تو میرا اتکا تی برات سیر شاپنگا، اشی من اے گاؤنا گراں برا ایرانا گورا کنانے۔ گڑا شما بگوشے گد شوقاں نہ کہ اناں پدا دومی رندا کائیں نا۔ انی فی الحال پیسہ گون نے، دومی رندا کائیں شاں زیریں۔ ماما میرے وینا نشتگیں وزگے کا کس بھی وان نے دے چہ کالی۔